نصیر آباد ءِ دمگ نوتال، ربیع ءُ چتر سرجما آپا بڈتگ انت۔ بازیں گس کپتگ انت ءُ بازیں مردمے بیران ہم بوتگ۔ مردماں وتی جان بچائینتگ ءُ گس یل داتگ ءُ محفوظیں جاہاں سر بوتگ انت۔ ہستیں ہور ءُ ہاراں سجہیں چیز گوں وت برتگ انت۔ نہ ورد ءُ وراکی چیز پش کپتگ، نہ نند ءُ وپسگ ءِ گس ہست۔ مہلوک پچیں آزمان ءِ چیرا کپتگ انت۔ تحصیل لاڑی ءُ گگی ڈیم ءَ چہ اتکگیں ہور ءِ آپاں نوتال ءُ ربیع ہم گور جتگ ءُ دومی نیما ڈیرہ بگٹی ءِ دمگ ءَ چہ اتکگیں ہارا نصیر آباد ہم بڈینتگ۔ مزنیں کساسے ءَ مہلوک ءَ تاوان ہم بوتگ۔ اے علاقہ میرواہ شرقی ایں، تحصیل چھتر ایں۔ ادا دوشی کستیں 2 بجا، 3 بجا ٹائما آف آختا۔ مئے لوگ لوڑدگاں تھی، مئے کستیں تا دان لوڑدگاں تھی، مئے سودا لوڑدگاں تھی، چی مئے مال نقصان بیدگاں۔ مئے گورنمنٹ ءَ اپیل ایں کہ مئے ازالہ کنت۔ مئے کستیں تے بیا علاقہ وزٹ ءَ کنت، مئے سسٹم ءَ گندی، مئے لوگ لوڑدگاں یا آف لوڑدگاں، مئے کستیں تے فصل لوڑدگاں، مئے مال لوڑدگاں، مئے دان لوڑدگاں۔ اے ٹائما تک شوئے مہربانی بیدا آختگ، دومی مئے گورا آختہ دے کس نہ۔ شے وش نیوز والو مہربانی کو آختگاں، دومی نہ کوئی نیوز والا آختا، نہ کوئی انتظامیہ آختا۔ دوشی 2 بجا کہ تو نی اے ٹائما تقریباً 1، 2 بیگاں، روش ءِ 12، 13 گھنٹہ بیدا آفا کوئی دے کس نہ آختا۔ ہمے وڑا مہلوک ءِ گوشگ انت کہ چہ سرکار ءُ ضلعی انتظامیہ ءِ نیما ما کمک ءِ ودار کنگا انت۔ بایدیں سرکار پہ مئے گریبیں اثرمند بوتگیں مہلوک ءَ کمکی جہر بجنت ءُ مارا ورد ءُ وراکی مواد بدنت، دانکہ لس مہلوک اے گرانیں وہدا کمیں آسودگ بہ بیت۔ وش نیوز، نصیر آباد۔